کپی۔ کاڑے بے روزگار دگہ سنائیں۔ روزگار ہے اللہ داں، بلے پلان تو کمی مانا ماوا تو وارے نیا۔ ارے برو کار کن۔ تو چکرے کدی گون تو کار کن، ماوا منا کجے گون نے، ماوا ورا ہاں دتاں ویسا نہیں ہاں۔ دنتان نے پوری شیشگ آیا، مسئلہ ہے نے ما دگہ نہیں دیو رواں۔ دا کوران جگہ کلندرے، چو رواں چو کایا ماوا ماوا، ارے بروے کار کنے بگرے تا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بیٹا چال ہے، جوڑے، خیر وشے، ڈٹے۔ تو چو بولے نہیں، جم پور گئے۔ ترا ماوا گو کمے وانے نہیں یار۔ ماوا نہیں، کاورے۔ بوڑی۔ نہ برو، تو برو، تو برو، تی کاری نے تو برو بیٹا۔ السلام علیکم۔ چالے جوڑے ڈڈے شر جوڑے۔ وعلیکم السلام، شکر اللہ، تو حال کن برے بے روزگار۔ یار تو مرچی یار ماما تو وامی بدے کہ یار۔ ہاں، برے ساری کے پیسہ کجا تو واپس تے وامے رندا ترا ما پہلا وہ وام نہ دے تو واپس تے گئے یار، یہ طریقہ ہے وان نہیں تو کنا۔ ابے ترا ہما چاریں ماوا گا یاد؟ تو حد کنے یار ظالم۔ را تو پھر بھی چار ماہ ہے تو ادا 10 روپے وام بھی بیتے، منگا بھی ترا گتگا۔ ما روپے روپے جان حساب کنے، دکانداری انچو تھوڑی بھائی تے۔ برو تی کارا کن، برو، برو، وام مام نے برو۔ ماوا رے مدے نلوٹی تی ماوا۔ برو تھوڑی تر ما محنت کنا زانا دارا۔ برو، تو روے کن دیگه مردم نہیں چے۔ اوف اڑے، ما تو یار چایا چی بھی کپتگاں، پانا چی بھی کپتگاں، ماوا چی بھی کپتگاں یار۔ ما تو بیزار آں یار، کسگ منی کالی کاں یار۔ منی کلا ما یہ باغا رواں زمیندارا گوشاں، بلکہ نہ منا کارا لگائینی یار، دگہ نہ من دیاری ہوں ملی یار۔ روچ گزری منی یار۔ اے تو یار، مچی منی ڈگارانی توکا چہ پیداکیں۔ واجہ، سلام علیکم۔ وعلیکم سلام۔ واجہ، چون ئے تو، جوڑ ئے تو، ڈڈ ئے؟ شکر اللہ۔ واجہ، ما بے روزگار آں، ما اتکگاں تئی باغا کاری واسطہ۔ منا کارا تو لگائین، دگہ نا، مئے کسی ابھی چیزے بی بی، ما تچیں دنیا مارا ٹوک ٹاڑی کن، تئی کسی ہچ نہیں۔ تو کار کنے تو، ترا وتی پسا کس نہ دا تو کارش کنے۔ واجہ، نی ما سوچتا، تو منا کارے بدے، نی چہ چون ما کار کنا؟ ہاں، شرے، شرے، شرے۔ اے صدی ابزی تی ایڈوانس ہیں۔ ہاں واجہ۔ پپے برو آپ بدے۔ ما کایا رندا تی کارا چارا، وہ بقایا تی 400 پدا ترا دے۔ شرے واجہ، انی آپش دے کایا۔ اللہ ہوتے منی واسطہ، منی باغے واسطہ۔ یار، کار تو منا ملے، بلے نی پپیا آپ چون دیاں؟ ما کدی زندگی کار نہ کتا پپیا آپ دے گے یار۔ نوں ما سمجھنا پپیا چون آپ دیاں۔ نی ما گوشاں کار چون بئی، نی ما پپے آپ دیاں نا۔ چائنا اسٹائل، چکاس۔ یکے را آپ دا زمیندار خوش بئی۔ اے تو سیٹے میں پستا ہے رے وا۔ ہاں؟ انچو سردو یہ سیٹا را، انچو سردو اسی ہے نا۔ ہاں، درو پپیا ما آپ داتگاں۔ چے بوتل چا کالی کاں۔ پیٹ خوش بی۔ ہما چاراں، اے بچکرا مرا داتا، بری چے تلوار جا۔ واجہ، درو پپیا ما آپ داتا۔ بچا، اکا جلدی تو آپ داتا۔ اے تو 5 منٹ بھی نہ لگے وا۔ اڑے آری سجے شپ ادا کوڈال نا۔ انگا آپ رس نہ کر تو 5 منٹ تو آپ داتا۔ واجہ، چائنا اسٹائل، چائنا۔ بیا من ترا پیش دانا، پپیا چے پیم آپ داتگاں۔ China style. اڑے بھرے تے چائنا اسٹائل چارے، تیز آم جتا تو یار۔ بھرے بیا۔ اڑے بچا، اے زمین ہما ڈول ہشکیں، تو چون شناب دا؟ نوں ما سمجھتوں۔ شی نیت گندگا خراب ایں۔ اے چاریں صدے نہ نداں، شی ہما 100 روپیہ داتا، ما یکینے کسرا کلی کشگئیں۔ من ترا گو نا، واجہ، اے چائنا اسٹائل ایں، چائنا۔ اے سرنجیں، اشی ہما آپا پر کنا۔ بیا ترا ما پیش دانا، چی طریقہ آپ دینتی۔ پیش دار اڑے، وتی چائنا اسٹائل ءَ، ما آپ ءِ ترمپے نہ گندگ آیاں۔ ادا پچا واجہ، ادا پچا، سیٹھ، ادا پچا۔ اے مردونا۔ اے ما چو، اے پیم ما چو پپے رجا، سمجھو ما آپ دا، بس ختم۔ اڑے، ترا اے دوست بجا، اے تو منی پپے سیم سیم گڑا انچو آپ دیا۔ اڑے چائنا اسٹائل ءَ گھانس بجائے منی پپے دیم سیاہ کو یلے دا اڑے۔ شکری بس صدی دا، زیادہ پیسہ نہ دا کیا را۔ نہ بابا نہ، ما کار کت نہ کناں۔ نہ بابا نہ۔ بس، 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 بس۔ نی ما سوچتا نا، من بزاناں، منی کار بزان۔ ہاں یار، ما دز بنتگوں، منی بخت ءَ شکارے بھی نہیں یار۔ ما چے بکناں یار، ما تو شدا مرتاں یار۔ ہاں، یکے پیداکے یار۔ ہاں، یکے پیدا، پیدا، شکاری پیدا۔ اڑے کئے ئے تو؟ صبر، صبر، گاڑی بند کر، گاڑی بند کر۔ تو کئے ئے؟ تو کئے؟ من دزوں۔ تو دز ئے؟ ہاں۔ یل دے دست، یل دے۔ دز انچو تئی پیما بیاں؟ نہ لٹے، نہ تپرے، نہ پسٹولے۔ اڑے دزی تئی پیما کناں؟ ہاں؟ من چون کناں؟ من ترا سمجھائیناں چون مردم لوٹاں۔ منی دست کالی آں۔ ہاں۔ ہچ نے۔ صحیح، اے دستا چاراں۔ اے دستا دے چاراں۔ نو، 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 تئی نو۔ کس کا چکے آں۔ کنگلا تو۔ دزی ءِ مزنیں تو۔ بس دزی کا۔ من تو شکارے نا، دزی چون کناں؟ مردماں چے لوٹ۔ ہیٹ، ہیٹ، شکار۔ اے وشو ما الٹا منا جت شو۔ شرے منی کیسگا 10 روپیہ نیستا، نکی ہمے بھی برتگ اتنتی۔ دگہ شکارے بے ما چاراں۔ ہاں، یکے پیداکیں۔ دیتگا یار، مچھی والا پیدا یار۔ ہاں، مرچی ایشی گردن ما جا، مچھی والا شو۔ ہاں۔ یل دے، یل دے، یل دے، یل دے، یل دے، یل دے، یل دے۔ اللہ، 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 اللہ۔ بس، بس، بس۔ انا، انا، منی مچھی کمائی ہے، منی مچھی کمائی ہے۔ انا، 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 منی مچھی کمائی ہے۔ انا، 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 مچھی کمائی ہے منی۔ انا، لالا، منی مچھی کمائی ہے، لالا۔ اے نہ لگے ہمدا لوٹگئے نا، اے ہمدے مردمے۔ مارا وڈیرے گوشاں پنچایت کنی ابرا۔ واجہ، وڈیرہ چی ٹیما کئے؟ وڈیرہ ٹائم ٹیبل و شمارا خبرے، وڈیرہ پاد کیتے، وتی مزہ سرا ششت شودے کا نی و آرام سرا در کیتے۔ کئے، کئے بس انی رایانی پیدا کی۔ ہاں، اے بچہ وڈیرہ پیدا، پادے گوشتے وڈیرہ پیدا کی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں، تو حال کا تو کہہ رہتی ہے۔ ہمے مٹی والا ٹکر نہ شمے، شمے جاگہ ہمدا لٹگ بوتگوں۔ مردم شمے علاقے کے۔ اچھا، نی تو منارا ہمے بگو، ترا را چون لٹتگے؟ دبوکا جتا بیتا آئیارا؟ پستولے گونی بیتا یا چاکوے گونی بیتا یا ارگے گونی بیتا یا تپرے گونی بیتا؟ گونی نہ بیتا، منے کالی دستا پلتگے۔ ترا کالی دستا گوں لٹتگے، اڑے بلے زڈی سرا کو اڑے۔ بچا، اشیا را اڑے چو اے زڈی سرا را اڑے، اشیا چو لٹتگے، کالی دستا گوں اتکا اشیا را لٹتگے اڑے۔ بلے واجہ ترا میں گپے گوشاں۔ واجہ، اے ہما جاگہ ءَ اشکے، اودا یک چکرے من لٹگ تے، دومی چکرا تو لٹگ تے۔ نو، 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 نو۔ بس، واجہ ما سمجھتاں۔ آ مردم کئے مرچاں مردمانا لٹگیں؟ کئے؟ ہمے کادو بے روزگار نے؟ ہاں۔ مرچاں ہمے مردمانا لٹگیں۔ شاباش، پادا، پادا، برو بگر بیار، برو بگر بیار۔ پادا۔ او واجہ، برو۔ رو گرا کارانی۔ کمال ہے، حد کتا یار۔ کمال ہے یار۔ انچو گانا ملک ءِ توکا اندھیر نگری ہے۔ سوال کے ہے منا کری ہے گرانڈے پہ ما تو چو منا گھر کتا۔ ہاں، انسانی ہے یار۔ ارے برے واجہ ترا توارے، برے تو ادا۔ نہیں واجہ، یا۔ تھوڑی ترسا برے، برے یار۔ اے، ہمے وڈیرا یار، یک چکر ایشی ءَ ما لٹتا۔ اڑے بچا، کادو بے روزگار ہمیشے، یک چکرے ترا لٹتگے، دومی چکرا منا، سیمی چکرا اے زنڈ سرا را لٹتگے، ہمیشے کادو۔ او واجہ، او، ہمیشے کادو، ہمیشے کادو بے روزگار۔ ہاں بچا، کادو بے روزگار، مرچاں ما چے اشکنگا؟ مرچاں بزاں تو نوکیں کاروبار شروع کتا وتی، تو ترے بس مردماں لوٹے، دگہ کار دندا نے ترا۔ واجہ ما کئے را لوٹتا؟ اڑے تو اے اڑے بزگیں مچھی والا را تو لوٹتا اڑے۔ تئی کنا چے ثبوت ہے مطلب لوٹتا بھائی؟ ہمیشہ، ہمیشہ واجہ کہ اوپر وتی چیر داتا پٹا پٹی والا، ہمیشہ۔ ایشے، ایشے وت پکا ثبوت ترا دئے گئے۔ گوشی ترا را پٹا پٹی رومال گون بیتا۔ تو پتی رومال چیر داتا، نیدا تو پیدا کے۔ وت ترا ایشے پکا ثبوت دئے گئے۔ واجہ، اے پٹا پٹی رومال دنیا را کوپگا ایں۔ تئی کرا گڑا درو درساں؟ شمارا یقین نہ کنیتا نا؟ جی کسگا کش زرا بو بچنیتا، شما یقین کنیتا۔ اے بچا گوباٹو، تو برو شی کسگا چہ زرا کش، بو بچن بچار۔ او واجہ، انی رو من شی کسگا چہ پیسے آنا کشاں کارا، پیش دارنا شمارا۔ اڑے دردیں گندگا سکا جاں، پیسے نے جوان کش بدے، نکی دست مستا موڑینی۔ بزو، بزو، اڑے صبر کن، برکے پہ من چارگے، چو ورگے؟ آ، خدا یک کے لوٹگے مردمانا تم یہ بابا کرے۔ برو، برو، تئی نمبر ہے۔ اڑے، اشی اڑے مچھی ہے بو واجہ، اے صاف ظاہر ہے مچھی ہے بو، چو ڈھونڈنا واجہ، اے بزگے مچھی والا پیسے ہیں یار۔ ہمیشہ نہیں پیسہ، ہمیشہ پیسہ۔ بچار مچھی بوئے بوا نہیں، ہمیشہ نہیں پیسہ۔ تچگے واجہ، تچگے۔ ہوشیاری کے لیے واجہ۔ نو، نو، ہاں واجہ، واجہ، اے وہ دراصل مچھی والے وہ پیسہ ملتا۔ منی تی بلی دونوں نی پیسہ شوتا۔ واجہ، آ تک شو، ادا منی پاد لنگ بیت۔ گلیں چاروکاں، شما دیت یک بے روزگاری ءِ تحت کہ مردم چکا مجبور بی کہ یک ماولی ءِ واسطہ، پٹے چائے واسطہ یک چونیں مزنیں قدمے چست کن۔ خیر چو نہ ایں، بلے ہمیشی کہ وتی حق حلال ءِ رزق بکنے بورے۔ اور ما ریکویسٹ کنیں کہ ہمیں دزی چکاری ءَ چہ جو مئے نوجوان آں مرچاں جو دزی چکاری توکا زیادہ لگتا، پلیز خدا را اے چیزا بند بکنے، وتی محنت بکنے اور کسے وانگ ءِ لائق ایں، انگا دیما بوانی، وتارا شرتر بکن اور مئے پروگرام ءَ شیئر بکنے، مئے پروگرام ءَ لائک بکنے اور مئے چینل ءَ سبسکرائب بکنے۔ ما کلیں بلوچانے اور کلیں دوستانے باز باز منت وار ایں۔ خدا حافظ۔